في هذا الفيديو هذا غادي نشوفوا هذا السيد هذا اللي هو أسامة عمار غادي يهضر، غادي يعطي واحد ليكزومبل. بون هو تيهضر على لي زونتربرونور، وغادي يعطيهم واحد ليكزومبل على كيفاش الناس كيخسروا الفلوس والناس اللي عندهم اون فيزيون بودجيتير لي شوز. دونك هادوك كما قال، كما غادي يقول انهم تيشوفوا ديما ارخص حاجه هي اللي كيشريوها. وغادي يعطي واحد ليكزومبل زوين اللي مهم لينا حنا كديزاينرز، هو كيفاش هو كيشوف الناس اللي تيخلصوا على اللوغو ديالهم، تيشوفهم شحال غاديين يخلصوا. دونك هادشي مهم بالنسبه لينا حنا باش تعرف شكون هما لي كليون ديالك، حيت لي كليون ديالنا حنا هما هاد لي زونتربرونور هادو اللي تيصايبوا دي بواط. دونك الا عرفتيهم شكون غادي تقدر تعرف شكون هو ان بون كليون، شكون هو لو موفي كليون. دونك ان بون كليون باش تخدم معاه، لو موفي كليون باش تيفيتيه، حيت كل ما ايفيتيتي الناس اللي ما مزيانش تخدم معاهم كل ما الخدمه ديالك غادي تمشي مزيان. فوالا تو سامبلومون. دونك انا غادي ندوز هذا الفيديو هذا، والا كانت شي بلاصه نقطع ندير بوز ونعطي شي كريتيك ولا شي حاجه بحال هكا، سينو غادي نخلي ليكزومبل تيدوز كامل. Vous allez toujours être obsédé par acheter au plus cheap. هادو Et ça, الناس c'est اللي un mal français. Moi, par exemple, alors, ça arrive tout le temps, alors j'essaie de me calmer par rapport à ça. Mais je juge toujours mes entrepreneurs au prix qu'ils mettent dans leur logo. هو يبدا ليكزومبل اللي هضرنا Je عليه. m'explique. Tous les 80% des entrepreneurs que je connais, quand ils vont acheter un logo, ils cherchent le moins cher. Quel est l'élément qui va perdurer hyper longtemps dans l'histoire de votre boîte et qui peut être un élément différenciateur à très long terme si votre boîte devient un succès? Votre logo. فوالا دونك هنا تيبين انه الفكره ديال انك تمشي تقدا ارخص لوغو هي فكره لها علاقه، وان اللوغو راه هو الحاجه اللي غادي تبقى معاك ديما سورتو، وغادي ميك ديفرنس الى لا بواط ديالك كانت غادي تنجح مثلا. دونك فوالا يعني انت من غادي تتلاقى مع شي واحد اللي هو باغي غير رخيص، انت راه عرفتي انه ما عندوش ديك العقليه ديال الساكسيس، فهمتيني؟ ما دريفن باي هذاك لو غرون بوت. الا كان بصح كيقلب غير على الرخا، دونك سي ميو انك تيفيتيه. Vraiment, voir le rapport que les gens ont à leur logo, ça montre à quel point ils croient que leur boîte va perdurer ou pas. C'est vraiment con comme truc. Et résultat, qu'est-ce qui se passe? Les gens, ils vont prendre plein de designers et ils vont accepter le designer qui a le devis le moins cher. Or, le devis le moins cher, c'est peut-être pas le type qui est le plus adapté pour vous, pour faire l'expérience et le logo le plus extraordinaire. Ouais. Donc, ça sert à rien d'être cheap. Le point est que si ce que tu optimises, c'est pas le prix que tu payes, ça a deux conséquences. Soit tu n'as pas d'argent, et dans ce cas-là, tu vas rentrer dans la conviction pour avoir le meilleur, et tu vas investir quelque chose de bien plus important que l'argent, c'est le temps. Pour te raconter l'histoire du logo de The Family, le logo de The Family, غادي يهضر على اللوغو ديالهم هما هي، حيت البواط ديالو سميتها زي فاميلي. غادي نوري لكم لو لوغو في الاخر. c'est un mois de travail de Nelly, la sœur d'Alice. Elle avait autre chose à foutre que notre logo. Sauf que فوالا اليس هي واحد الكوفونداتور معاهم في البواط، وقال لك كانت عندها مهمه وحده هي هذاك لو لوغو بوندون ان موا. دونك هنا كيبان لك كيفاش الناس كيشوفوا في لو لوغو ديالهم. وهنايا تعطينا واحد ليدي على شنو هي المده اللي خاص يتصايب فيها اللوغو، واش 3 جور ولا 4 جور ولا شحال. فوالا اكزومبل ديالي انايا واحد الوقت كنت ناخذ 15 جور باش نصايب لوغو، يعني معاك كيقول لي السلام عليكم كنقول لي 15 جور، كنت تعطيها ليا مرحبا نخدم معاك، ما كنتيش ما غاديش نخدم معاك. هنايا هما راه تيهضروا على الشهر، وكاينين دي زيكزومبل ديال اكثر من شهر ديال الاعوام وهي غادا، فهمتي؟ دونك سي لوجيك هاد اللعيبه هادي. نكملوا ونشوفوا في الاخر غادي نبارطاجي معكم اللوغو ديال دي فاميلي. que Alice est rentrée en mode hystérie, à aller chez elle tous les jours et la faire chier, pour convaincre elle et sa meilleure amie de faire un logo. Et c'est de la conviction. Et quand elles ont sorti au bout de 2 semaines un logo, Alice a dit non, no way, c'est pas le bon, on recommence. Et elle aurait pu très bien se mettre sa sœur à dos.
هاد البلان هذا ديال اون ريكومونس مهم بزاف تعرفوا از ديزاينر، انه من الاحسن ديما انك تبقى دير دي تيستين. يعني ملي غادي ترسم واحد اللوغو وتحطو في إليستريتور، راه ماشي لا بروميير فيرسيون هي اللي غادي تصدق عليك. بعض المرات كتكون شي فكره جاتك زوينه، مي ملي كتحطها في إليستريتور كتجي عيانه. بعض المرات كتحطها في الورقه كتجي زوينه، كتحطها في إليستريتور عاد باش كتبدا تبان لك عيانه. باغ كونطخ ديما ملي كتبقى دير دي زيتيراسيون كتبقى ديما كتاميليوري لي شوز، كتاميليوري الديزاين ديالك، وتما في هذاك البروسيس كتلقى شي حاجه اللي هي اكسترا اورديناري. دونك هاد اللعيبه دي مهمه بزاف، غادي نهضروا عليها في الدوره ديال اللوغو. ندوزو. Moi, j'aurais été sa sœur à ce moment-là. Franchement, je l'aurais frappé, Alice. Mais vraiment. Mais elle n'a pas lâché, elle a fini par... Elle a craqué. Et donc, Alice a investi autre chose que de l'argent. Être cheap, c'est pas qu'une question d'argent. C'est aussi une question d'attitude. Maintenant, si tu as de l'argent et que tu fais des comparaisons, parce que beaucoup de gens ont des comparaisons, si tu compares les prix qu'on t'offre, tu es dans le mauvais truc. Ce que tu dois comparer, c'est qui est le designer, comment il travaille, comment tu peux faire, est-ce que tu es prêt à lui offrir des choses sur le long terme. Alors, moi, je connais quelqu'un qui voulait absolument travailler avec l'une des stars de la créa parisienne, qui a été le voir et qui lui a dit, écoutez, j'ai pas d'argent pour vous payer. Par contre, je m'engage tous les ans, pendant 10 ans, à vous payer le prix du logo au lieu de le payer une seule fois. Si la boîte marche. Et si la boîte marche pas, bon, bah, je suis désolé. Le mec, il a trouvé ça marrant, il l'a fait, il a travaillé avec lui. Et résultat, comme le mec avait l'impression de payer 10 fois son logo, il l'a traité comme tel, il l'a pas laissé faire un sous-truc. Donc c'est ça le point. Le point. هذه داخله في الطرق ديال الخلاص وصافي، زعما كوم كوا راه تقدر تطيح مع شي واحد اللي غادي يقول لك في الاول راني ما عنديش فلوس، مي هنايا غادي خصك غير تكون فريمون بيكي، ما غاديش تخدم مع اي واحد يقول لك هاد الهضره هادي، مي شي واحد نيت اللي انت كتثيق فيه ولا كتعرف داك البوتونسيال ديالو، حتى انت غادي تتعامل معاه مزيان. حيت هو دابا ملي بروبوزا عليه 10 فوا لو بري، ولكن في المستقبل ما غاديش يخلصوا دابا، حتى هو راه قال لك دار ليه واحد الخدمه اكسترا اورديناري، ماشي غير بريكول عليه. C'est que l'argent, ce n'est pas que de l'argent. L'argent, c'est aussi le temps que tu mets à faire les choses, etc. Et donc, la question, c'est qu'est-ce que tu optimises? Est-ce que tu optimises ce qui est important ou est-ce que tu optimises le coût que ça te coûte? Et alors, après, si tu fais une boîte de software qui vend des logiciels à des gens qui n'en ont rien à foutre de ton logo, là, à l'inverse, je te trouverais débile d'aller chercher un artiste extraordinaire pour faire un logo. Je me dirais, mais qu'est-ce qu'il fout, quoi? Ça n'a aucun sens, ça ne compte pas. Il ferait mieux de prendre un logo, acheter $20 et passer à l'étape d'après. هذه حتى هي نقطة مهمة، هي أنه بعض المرات كاينين دي كونتكست اللي مزيان تحط فيهم، بحال مثلا اللوغو ما تيكونش مهم بزاف، دونك إلا كان ماشي شي حاجة مهمة صافي باش فهمتي عقدي باش ما كان. وهاد اللعيبة هادي هو راه هضر عليها قال لك صايبها شي حاجة ديال $20 ولصقها تما وسير تبيع، أحسن ليك ما تبقى تصدع راسك مع اللوغو. اي دونك هنايا عاوتاني انت از ديزاينر الا جا عندك شي واحد وبان لك فيه هاد البلان هذا، تقدر تقول ليه شوف بلا ما نضيع عليك وقتك ولا نضيع عليك فلوسك، سير راه كاينه واحد اللعيبه كدا، تاخذ شي لوغو من عند الهنود ولا من عند شي بلايص اخرى ديال $5 وصافي سالينا. Donc la seule chose que je veux expliquer, c'est que n'optimisez pas le temps. Prenons un autre exemple, les avocats. فوالا غادي يهضر على ان اوتر اكزومبل، حنا ça n'intéresse pas. دونك هذا هو اللي قلت لكم ديال اللوغو ديال ذا فاميلي فيه واحد الفينيكس، مي بون هذا تقدروا تقلبوا على ليستوار ديالو. هادشي كامل راكم عارفين داخل في الدور ديال اللوغو، دونك رانا غادي نبدا نبريباريها. مي كاين واحد التوشيه ما قلتهاش، سي كو في الاول غادي نبارطاجي الدوره مع عدد قليل ديال الناس، عاد من بعد غادي نطلقها للبوبليك. هذاك العدد القليل ديال الناس غالبا هما الناس اللي كانوا ديما كيبانوا ليا في لي كومونتير، الناس اللي كانوا كيتفاعلوا معايا هما اللي غادي تكون عندهم اسبقيه انهم ياكسيديو لي فيديو بكل بساطه، اللي تيشجعوني تنشجعهم وصافي. لو بري غادي يكون فابور بيان سور، غادي تكون في يوتيوب بيان سور. الناس الاخرين واللارج بوبليك غادي تبارطاج معاهم الدوره من مورا شهر وقيله ولا ما عرفتش شحال. فوالا
ذاتس ذا ايديا. غادي نحاولوا نديروا شي حاجه اللي هي تكون كومبلي فيها كاع الستونات اللي هضروا عليهم الناس واللي ما هضروش عليهم الناس من قبل. غادي نهضروا بالدارجه، غادي نطلعوها، غادي فهمتي يضحكوا النشاط كيف العاده، وفهمتي طلقينا تسرح. دونك فوالا. هاد الفيديو هذا اول مره ندير شي نوع بحال هكا، ما عرفتش هذا فين غادي يتبارطاجا، مي بون اللي شاف هاد الفيديو هذا وصلوا هاد الفيديو هذا دروس بالدارجه .com غادي يلقى فيها كاع التوجيهات ديال دروس بالدارجه. نتلاقاو في شي فيديو جديد.